سلام كمي تصنحو كبرات تختتلت نحجي أبستدالو مدب أمانكو إيران إسرائيل أمريكان زكاير زلو وقع زلو حدشتم عوالتات حزنا لكم قريبنا لنا نتشانلنا سابسكرايب بمقبار كساب مود أتاختكاتلونا بخبرنا عدماكم بسنك أمانكو أمريكان إسرائيل أب حدا كيدان إيران وقنات كعبة خالي أقاتي مزولو أزيو حدا قنيا كونتات بعلم درجة ناي نفرت من كساقاسات زحتي لو خمزولو نمول عالم صلو هواو تخصيصو خمزولو زقل زولو خوينو بتنا إسرائيل أمريكا متكعتات نا إيران مراحة آيتولا كمانة أبي كمزولو كفلت كمزي كألوان من جتاتي قالسو كم قبر ملسي إيران أما أكلاي مبرع متكعت زفز أمتكوينا أبرعلتنا أمريكا معسكرات زلوان دوباي دوها بحرين كويتن فلي متكعت كمزة كايدتون يقلاس إيران أبرعل إسرائيل زوصدتو متكعتون كالا إقاس بمقبار كمزة غسالتو سابساوات كاب إسرائيل يحبرو إيران أملا إيران أبزركابا حيالو كتماتات بأمريكان إسرائيل استفز متكعت حنا كتفد أبتك على سول زلوان أبرعل إسرائيل زفز أمتو متكعت نختماتات إسرائيل كبيدر عدفات إيرو خمزلو يقلاز الله سرعتات مكلخال أير إسرائيل أبرعل كتماتات هايفان زورة متكعتات نم مكات لعل سراح يساريحهم كمزلو ولا كانت قلصو نا إيران مسائلات نابايتا كي ورد ككلا خلوة كم زي كألوان من جتاتي قلصو أبرعل كتما يروسالم زبس حكبيد متكعت من باروان زملكتونا إسرائيل ميدياتات نبرت تختما بدبدابا إيران كم استناوصو وانتا قاليسو إسرائيلاويان أبقرنتات يروسالم نخوصو كبيد سقعات كم زحادرام أبتا ختما كبيد فنجاراتات كم تسمعن نايتا ختما ناي مكل خال سايرنون مولو معالتك سمع كم زو علوون يقلاس إيران نتا أبلعلي أب إسرائيل تجمر وتهدرا متكعته عصفيتا ختملس مخوانا كتقالس أنحت كوينا أبناي ساعتات فللينا تبسرائيل تتكوسلا كبرت ميسائلات كتملس مخالاون يقلاس الله نا إسرائيل قدام سر بنجامين نتانياهو حزبن سراويت إسرائيل لخبيد كوينات كدالو كصوعن كله إسرائيل أبلعليتهم ناي شبرا قجلتات كتنقس مخوانان نسأل أتام من بركاخ نايت انت لما دا مخوانو كحبرن كارلو حزب إسرائيل كتصرنعن نزنا كوينات أوانات كمكت صويعو الله إيران أبلعل إسرائيل زوصدتو سقومتي كم قبر ملسم مخوانو ختقالس انكلا أبلعلنا أمريكا مدبرات زلوان قراب تهاجرات وتهدرو متكعت مخفاتاون بوقع حبير الله نا إيران سقومتي أبلعلي إمارات كتارن بحرين كويتن بحرين بمخوانو ملا معكلاي مبرع أب كينات مئتاون أب عالم كابزلو وقعات إتا عزيزة سقن زقافحن كوينات كم استجمري قالسو بسنكة الدبدابات برا نفرت زقارصات حبرات مريت عرب نتكاب إيران زمصانا ميسائيل متكعت عزيزة حلافنتاو نتخبابه داغماي ناب كينات زشمم مخوانو بمجلاس كتكونون كلا كتر بوغنا أوانا كتما أدوها استخايد متكعت إيران عزيزة تحساس مخوانو قاليس الله ناي حبرات مريت عرب حيلتات مكلخال نبالستيك ميسائلات إيران معقات زتصاوتو ترى لعل مخوانون بزح كابت أبلعل كتماتات إمارات عنوات كوردست الأخ بالستيك بومباتات أب سماي كم استفنجرة أفنيا نايت منجست حبير الله إمارات أبلعل إيران وتهدرا سقمت زتقالل ملسكت مخوانان اتسقمت مسل أولونت مخوانو أبوغا عوزين أقاليس الله أب كتروانا كتما دوها حيالو فنجرات دحر مسمعو نايتا هاجر منجستنا تمتكعت شعون شعوك خوننون كله منسر وصا قدايتا هاجر أبزوصو مجلسي كاتر بتمتكعت الأولونتا زتحسن أزيو تهواس مخوانو مجلاس أون ناي معكلاي مبرع ميدياتات يقلصا كاتر بتمساسل أبلعلي إيران كبيد ملسة متكعت كتوسد كم تخيل اتتوسدو متكعتون هاجراو مسلام مخوانو قاليس الله منجست كاتر أبتنا إيران متكعت بزعبا زورة دا قدعات أبزهبو مجلسي زاقل زخوانا سب كم زي موتا كقالس انكارلو نا إيران متكعت بحجي زغسل كخوان كم زخيلن اتهاجر أبنا كوينات هواهو آتيا حيلتات مكلخالا كتدالو كم زقبا أنسير الله كويت ونساماياتا كتحلو كم زوعالتنا إيران ميسائلات كاب ساماياتا ختفش المخالا زقلسات كوينا اتدبدابات دحرت إسرائيل أبلعلي إيران زكادتو متكعته زتفصم كايخون إيران أبلعلي أزفصمتو متكعته مخنيا زيبولون نتو زوبا نابزي وصو بارع كوينات زأتو مخوانا قليس الله إذا خمزيلن كالله سعود عرب نتا أقدمو بأمريكان إسرائيلن زتفصم متكعته ملسن مهاب زعلمه متكعتي إيران أب حورات مريت عرب بحرين كتر كويتن يردانسن كتكونو كم استرأت كحبرن كالله سعود عرب أكل متكعت إيران كتكون كم تخيلوان ساب صاباتي قالسو ملسة متكعتات نمفصام دحر زي بلت إيران أب بحر وشمت عرب أبزركبنا أمريكا وتهدر وحيلو متكعت مفصامان
ኣብ ልዕሊ እተን ኣብ ባሕሪ ዝንሳፈፋ ዘለዋ ዓበይቲ መራኽቢ ውግእ ኣሜሪካ ዝፈጸመቶ መጥቃዕቲ ካብቲ ኣብ ልዕሊ ሃገራት ወሽመጥ ዓረብ ዝፈጸመቶ ዝሓየለ ምዃኑ ተገሊጹ ኣሎ። ፕረዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ ንኣስታት ወርሒ ዝፈከረሉ ብኢድ እስራኤል ዝፈለሞ መጥቃዕቲ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ መራሒ ኢራን ካብ ስልጣኑ ክእለ እቲ ናይ ስልጣን ምእላይ መደቦን ብዘይ ዝኾነ ወተሃደራዊ ስጉምትን ዕንወትን ክፍጸም ኣፈራሪሑ ከም ዘሎ ናይ ኣሜሪካ ሚድያታት ክገልጹ እንከለዉ ኣብቲ መራሒ ኢራን ኣያቶላ ኮማኒ ዝርከበሉ ስፍራታት ሓያሎ ሚሳኤላት ከም ዝዘነበ እውን ይግለጽ ኣሎ። ብሰንኪ ኣብ ዓለም ክፍራሕ ዝጸንሐ ኩናት ኣሜሪካን ኢራን ኣብ ጂኦፖለቲካ ዓለም ከቢድ ጽልዋ ክፈጥር ምዃኑ ዝጠቅስ ናይ ፈረንሳ ፕረዚዳንት ማኑኤል ማክሮን እውን ኣብዚ እዋን እዚ ኣብ መንጎ ኣሜሪካ እስራኤልን ኢራንን ዝካየድ ዘሎ ተጻብኦ ኣብ ዓለማዊ ኩነታት ጸጥታ ከቢድ ሳዕቤን ከም ዘለዋ ጠንቂቑ ኣሎ። እቲ ፕረዚዳንት ወሲኹ እውን ናይ ኢራን መንግስቲ ዝኾነ ኣማራፂ ከም ዘይብሉን ንዘተ ሕራይ ክብል ኣብቲ ብኣሜሪካ ዝቐረበሉ ስምምዕ ኣሚን ኢሉ ክሳተፍ ከም ዝግባእ እውን ወሲኹ ረዲኡ ኣሎ። ናይ ኒኩለር ሓደጋ ብደረጃ ዓለም ኣንጸላልዩ ክህሉ ከም ዝኽእል ዝጠቅስ ማኑኤል ማክሮን ካብቲ ሰፊሕ ዝርግሐ ዘህለዎ ከቢድ ኩናት ህዝቢ ክድሕን ኣህጉራዊ ማሕበረሰብ ግቡእ ትርኡ ከጻወት ከም ዝግባእ እውን ሓቢሩ ኣሎ። ህዝቢ ኢራን ብናጽነት ዝነብረላ ኢራን ክትምስረት ከም ዘለዋ ዝገልጽ እቲ መራሒ ነቲ ኣብ ማእከላይ ምብራቕ ድሮ ተተኪሱ ዘሎ ሓዊ ናብ ኩሉ ከይልሕም ሕጹ ኣኼባ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ብዛዕባ እቲ ኩነታት ክዘራረብ ከም ዝጸውዑ እውን ገሊጹ። ብኻልእ ዜና ድማ ኣብ ኢራን ኣብ ቤት ትምህርቲ ደቂ ኣንስትዮ ብዝተፈጸመ መጥቃዕቲ 40 ሰባት ከም ዝሞቱ ዝተገለጸ ኮይኑ ሓደ በዓል ስልጣን ናይቲ ከባቢ ንመንግስታዊ ማዕከን ዜና ኢርና ኣብ ዝሃቦ መግለጺ እስራኤል ብ28 ለካቲት ኣብ ደቡብ ኣውራጃ ሚናብ ኢራን ኣብ ግዝኣት ሆርሞንዝጋን ኣብ ዝርከብ መባእታ ቤት ትምህርቲ ኣዋልድ ብዝፈጸመቶ መጥቃዕቲ 40 ሰባት ከም ዝተቐተሉ ሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ከማኒ ከም ዝቐተለት እስራኤል ገሊጻ ኣላ። እስራኤል ኣብ ምሸት ኣብ ዘውፅአቶ መግለጺ ኣብ መንበረ ገዛ ላዕለዋይ መራሒ ኢራን ዝተፈጸመ ከቢድ መጥቃዕቲ ብዝምልከት መግለጺ ዝሃበ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ብዛዕባ ዕጫ ኣያቶላ ከማኒ ተዛሪቡ ኣሎ። እቲ ቀዳማይ ሚኒስትር ሎሚ ምሸት ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ኣብ ቴህራን ዝተፈጸመ መጥቃዕቲ ብምሕባር ዲክታተር ኣያቶላ ከማነ ድሕሪ ሕጂ የለን ሞይተሎ ኢሉ። ሮይተርስ ከም ዝሓበሮ ሓደ እስራኤላዊ በዓል ስልጣን ሬሳ ኣያቶላ ከማኒ ከም ዝተረኸበን ከም ዝተቐተለን ንማዕከን ዜና ኣረጋጊጹ። እንተኾነ ግን ኩነታት ላዕለዋይ መራሒ ኢራን ብዝምልከት ብሰብ ስልጣን ኢራን ዝተዋሃበ መግዓ መግለጺ የለን። ኣብ ርእሰ ከተማ ቴህራን ዝርከብ መንበረ ገዛ እቲ መራሒ ሎሚ ንጎ ብሓያል መጥቃዕቲ ከም ዝተሃረመ እኳ እንተተገለጸ ሰብ ስልጣን እቲ ሃገር ግን ኣያቶላ ከማኒ ኣብቲ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ከባቢ ከም ዘይነበረ ገሊጾም እዮም። ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ ስትራት 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር .be ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር .be ከምኡውን ብቁፅሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ሓበሻ ስቶር ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ ስትራት 35 ቤልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ ስትራት 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር .be ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር .be ከምኡውን ብቁፅሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ሓበሻ ስቶር
ከተማ አንትወርፐን ኦ ፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ አንትወርፐን ኦ ፍራንስ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ በአካል በመምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ሓበሻ ስቶር ዶት ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሲ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን በአካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር ዶት ቢኢ ከምኡውን ብቁፅሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ሓበሻ ስቶር ከተማ አንትወርፐን ኦ ፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ አንትወርፐን ኦ ፍራንስ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ በአካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ሓበሻ ስቶር ዶት ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ፣ በርበረ፣ ሽሮ፣ ቡን፣ ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ፣ ሮኮበት፣ ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሲ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን በአካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር ዶት ቢኢ ከምኡውን ብቁፅሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ። ሓበሻ ስቶር ከተማ አንትወርፐን ኦ ፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62